کپرو مان خبر ڏيندا هلون ته عوامي نيوز جي پليٽ فارم تان کپري جي پدمگير هال ۾ 23 مارچ يوم پاڪستان جي حوالي سان کپرو تعلقي جي مختلف اسڪولن جي شاگردن جي وچ ۾ چٽاڀيٽي واري پرفارمنس ڪرائي وئي جنهن ۾ پاڪستاني ملي نغمن، پاڪستاني ملي نغمن تي ٽيبلوز، ڊرائنگ، هم سب ڪا پاڪستان جي عنوان تي تقريرون ڪرايون ويون. پروگرام ۾ کپرو تعلقي جي 20 کان وڌيڪ اسڪولن حصو ورتو جڏهن ته مختلف اسڪولن جي وچ ۾ ڊرائنگ جا مقابلا ڪرايا ويا. ڊرائنگ جي مقابلي ۾ پهرين position Eagle House English Grammar Public School Khipro جي مهڪ ڪماري، ٻي پوزيشن رائل پبلڪ اسڪول کپرو جي حفظه انڊس پبلڪ اسڪول کپرو جي مسڪان، ٽين پوزيشن ماڻيندڙ شاهين پبلڪ اسڪول هٿونگو جي ارم مينٽور پبلڪ اسڪول کپرو جي سنجنا حاصل ڪئي. ان موقعي تي سول سوسائٽي جي نمائندن، علائقي جي ماڻهن، اديبن، ليکڪن، سماجي، علمي، ادبي دنيا جي ماڻهن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. انهن ۾ ماهر تعليم، استاد جمن گجو، لطيف ايواڙيا فتاح، اديب استاد لغاري، رمضان درس، شوڪت علي ڪنڀر، رميش ڪمار لڏڻي، پي ٽي الف جي مٺا خان، سيد عباس علي شاهه، عبدالجبار هڱورجو، ممتاز علي، وڪيل حليم درس، رحيم ملڪ، فيصل بوزدار، غلام علي راڄڙ، ايم جمن ڪنڀر، يونس ڪي ڪي، امتياز علي ڪنڀر، رحيم چانيو، طيب ڪي ڪي، مگارام اوڏ، يوسف ڪيريو، احسن ڪي ڪي، روشن علي مڱريو، محمد عمر درس، محمد فاضل، الهه ڏنو خان، اسلاميه اسڪول جي پرديپ ڪمار، شاهزيب بوزدار، گسٽا تعلقه کپرو جي صدر محمد بخش چانيو، طيب ڪي ڪي، دولت رام، سرمد جمن ڪنڀر، قمر گڊو شاهاڻائي، وڪيل آصف، ارباب علي، نظر محمد هڱورجو، شفقت حسنين ڪاظمي، چيتن ڪمار، رميش ڪمار، اشفاق احمد ڪنڀار، اصغر علي درس، ميانداد هڱورجو، مهاوير سنگهه سوڍا، نواز درس، حيدر سميجو، مجيد ڀنڀرو، آپا زرينا بلوچ، دعا هڱورجو، ماريا اڪرام منصور ۽ ٻين شرڪت ڪئي. Soomro wallpapers and P V C panel shop, 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيلا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro Whats app 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.